السلام عليڪم چمچا نيوز سان گڏ آئون رامو چمچو. دوستو جيئن توهان کي آئون خوش خبري ٻڌائيندو هلان، خوش خبري اها منهنجي ڳالهه ٻڌي اڻ ٻڌي نه ڪجو، ڇو ته پيٽرول صفا سستو ٿي ويو آهي. اسان جا پيارا جيڪا گاڏي هلائڻ وارا آهن انهن کي آئون ٻڌايان ٿو خوش خبري، توهان کي هينئر پيٽرول جيڪو آهي تمام سستو ٿي ويو هلي آهي. ڇهه رپيا ڪرائي ڇڏيو آهي، باقي 360 رپيا اهو اڃا ڪونه لٿو آهي، ٻه ٽي ڏينهن ۾ انشاء الله لهي ويندو لهو، پر گهڻي کان گهڻي ڪوشش الله ڪندو لهي، باقي جيڪڏهن نه ته 500 رپيا پڪو پڪو آهي. اچو ته اسان جو پيارو هڪڙو هي همراهه اچي پيو، هن کان اچي پڇون ته ڏي خبر ڀلا توکي خوشي آهي يا ڪونهي. السلام عليڪم. وعليڪم سلام. سائين توهان جو نالو؟ منهنجو نالو، منهنجو نالو، منهنجو نالو ناٿو. اچو ته هاڻي ناٿي کان پڇون، هي جيڪو تيل هينئر سستو ٿي ويو آهي، 6 رپيا لائي ڇڏيو آهي، باقي 360 رپيا لائين پيا آهستي آهستي، هن ۾ توکي ڀلا خوشي آهي يا نه؟ هي جيڪو تيل هينئر لٿو آهي، هن ۾ توکي ڇا خوشي محسوس ٿئي؟ گهڻو گهڻو لاٿو آ؟ 6 رپيا. ها ته 6 رپيا لاٿو آ نه، 6 رپيا ڪهڙي آ؟ معنيٰ آڱوٺي کي ڇڪي ڏنو آ. 360 رپيا ليٽر آ، تنهن مان نه 300 پهرين 76 رپيا هو، تنهن مان 6 رپيا لاٿو آ، تنهن ۾ هيء خوشخبري اٿئي. وڏي ڳالهه آ، يقين ڪندي گهڻن ماڻهن کي وڏي خوشي آ، اهو گاڏيون گهر بيهاريو پاڻ خوشي ۾ پنڌ پيا هلن، تون چوين ٿو 600 رپيا. اي خدا جا بندا، 6 رپيا لاٿو آ، هيء ڪهڙي خوشخبري آ؟ 6 رپيا لاٿو آ. يا توکي خوشي ڪونهي ته پوء تون وڃ. مون کي ڪهڙي ڪو معنيٰ خوشي آ. تو وٽ گاڏي آهي؟ مون وٽ گاڏي آهي، مون گاڏي بيهاري ڇڏي آ گهر، پنڌ اچان پنڌ وڃان. ته پوء گڏا گاڏي وٺ. گڏو گاڏي وٺڻ جو هاڻ سوچان پيو، معنيٰ لازمي اهو جي حال رهيو حڪمرانن جو ته لازمي گڏو گاڏي وٺنداسين، گاڏي گهر بيهاري ڇڏينداسين. خوش خبري، خوش خبري، 376 رپيا ليٽر مان ۽ 6 رپيا لاٿو آ، اها معنيٰ خوش خبري آ. پوء هي ڇا آهي خوشخبري نه آهي ته پوء ابا هن کي ڇڏيو ٻڌي نه 6 رپيا تيل اٿو آهي پوء به هن کي ڪو فرق ڪونهي آئي. دوستو گاڏي وارن کي اها خوشخبري ٿي ڏني ته 6 رپيا لاهي ڇڏيو آهي. گاڏي وارن کي خوشخبري نه ٻڌائي، گاڏي وارن کي ڏک جي خبر ٻڌائي. جو هتي ٻيو 6 رپيا لاٿو آهي، الله ڪندو مهيني کان پويان وري ٺوڪي 200 رپيا چاڙهيندا، جي چاڙهيندا ته 200 رپيا، جي لاهيندا ته 5 رپيا يا 6 رپيا. يار تون وڃ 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 بس. دوستو جيئن ته اوهان کي اهم خبر ٻڌائيندو هلان ته 6 رپيا پيٽرول وري به لهي چڪو آهي، اڃا 360. ها هيء خوشي آهي، هيء خوشي آهي، ها نه؟ جڏهن لاهيندا آهن نه ته 6 رپيا لاهيندا آهن، جڏهن چاڙهيندا آهن نه يڪو به 250 رپيا يڪا چاڙهي ڇڏيندا آهن. هيء خوشخبري نه ٻڌائي، اها ڏک جي خبر ٻڌائي. ها، جو واهه گاڏي واهه وارو. واهه واجي جيڪو سو هيء ڏک جي خبر آهي ٻيو. ها، تون به سٺي پيو خبر هلائين ها نه؟ خدا ڪري ته 6 رپيا لاٿئين ها، تنهن تي خوشخبري آهي. اري وڃ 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 يار مٿو نه خراب ڪر يار. السلام عليڪم دوستو جيئن ته آئون اوهان سان گڏ رمون رمون اچو ٻيو هڪڙو همراهه اچي رهيو آهي ان کان به پڇون ٿا هيء ته ڪيئن ڀلا پيٽرول جيڪو سو 6 رپيا لهي چڪو آهي. هيڏا نه بس همراهه. اي ڏا ڏا ها. واهه هاڻ تون هوڏا پٺيء پاسا پيو وٺين. ها ميلو به ڏٺم. ها ميلو به ڏٺو نه. دوستو هاڻي توکان اهو اسان پڇنداسين ته هينئر حڪومت جي طرفان سڀني کي خوشخبري به ٻڌائي وڃي. ڪهڙي خوشي؟ وٽاٽو بصر لهي ويو، گجر واڱڻ بس ڀينڊيون سڀ لهي ويا. اي هو ختم ٿي هليا. ختم ڪونهي تون منهنجي ڳالهه ته ٻڌ ڪهڙي خوشخبري آئون ٻڌايان ٿو نه. ٻڌاء نه ٻڌاء. ها ته دوستو اها ڳالهه آهي جيڪو پيٽرول سڀ کان وڌيڪ مهانگو هو هو 6 رپيا لهي چڪو آهي. واهه ري واهه گهڻو لهي ويو. 6 رپيا. 6 رپيا؟ ها. هو گهڻي ٿي؟ مونکي ته خبر ئي ڪونه هئي. اها توکي خبر ڪونهي نه. 6 رپيا لهي چڪو آهي. 400 کان مٿي هو اڳي ٻڌو سين. 6 رپيا لهي چڪو آهي باقي 360 رپيا جيڪو سو اڃا آهي. اهو 6 رپيا لٿو؟ ها. اهو ڪٿي لٿو؟ 6 رپيا ڪهڙي ڳالهه آهي 10 رپيا فقير نٿو کڻي. تو وٽ گاڏي آهي؟ ها گاڏي آهي نه بيٺي آهي گهر. ڪهڙي گاڏي آهي؟ گاڏي موٽر سائيڪل. موٽر سائيڪل. ها اهو. وڪڻي گڏا وٺ. گڏا؟ ها. اي اهي آهن ئي ڪونهي هينئر. توکي خوشي ٿئي نه ٿي 6 رپيا لٿو آهي پوء به اري توکي بابا، خوشي ڪونه توکي ٿي ٿئي ته پوء تون وڪڻ نه موٽر سائيڪل يار تون پوء گڏا وٺ. گڏا نه ٿو وٺين ته پوء تون سائيڪل وٺ پر وٺ ته سهي هڪڙي شيء. توکي ٻڌايان پيو نه اهي 10 رپيا فقير پنڻ وارو نٿو کڻي اهو 6 رپيا لٿو ته ڪهڙو وڏو انصاف ٿي پيو. آهستي آهستي لهي ويندو استاد. شرم توکي به ڪونه ٿو ٿئي. ڇا جو شرم واڙيو؟ سڀ پهرين خبر کڻي اچي بيهي رهيو آهين. ته هن ۾ توکي خوشخبري ڏيڻ ۽ شرم جي ڪهڙي ڳالهه آهي؟ دري جو ٻڌاء هاڻي ڇڏيو. ماڳي ميٽر ڇا ٿو ڪري ڇڏيو. يار تون هاڻ ماڳي هاڻ دماغ جي ٻيڙي نه ٻوڙ، آئون چوان ٿو تون وڃ جيڪر نه ته ٿيندو گند. اهو گند وري ڇا جو؟ سائين سڌي ڳالهه نه گند. تو منهنجو فائدو ڪيو ڪهڙو هتي؟ تنهنجو فائدو آهي توکي خوشخبري ٻڌائڻ آيو ڪو توکي ويٺو ڪونه آهيان. خوشخبري آ، آئون موٽر سائيڪل ئي ڪونه هينئر هلائي بيٺو آ گهر. ادا وڪڻي ڇڏي ڪٻاڙي ۾ ڏئي ڇڏي. ها وڪڻي ڇڏي، وڪڻي ڇڏي. السلام عليڪم دوستو، جيئن ته هي همراهه هو جنهن کي مون ٻڌايو. واه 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 واه، اي وڪڻي ڇڏيو گاڏيون واڏيون. الا جيئن ته 6 روپيا هڪڙو پيٽرول پاڻ لٿو، ايڏي سستائي ٿئي آ، پوء به هي همراهه ڪاوڙ بيٺو ڪري، چوي ٿو تون غلط پيو چئين. وڏي ڳالهه آ يار غلط. شاباس هجيس. ٺيڪ آ ٻيا پيارا دوستو، هاڻ مون کي اجازت ڏيندا، جيئن ته آئون هاڻي نڪرندس، وري ٻيو ڪو ماڻهو ڏسندس، وري هن جي پويان لڳي چڙهندس، پوء توکي ٻڌائيندس ته سڀني کي خوشخبري هي ڏيندس ته 6 روپيا وري به پيٽرول لهي ويو آهي. اوڪي، الله نگهبان، الله خير ڪندو. آئون هلان.